أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تمام أني پروگرام کنڈیوہن ناظرین و خدمتیہ سلام و دعا ردہن. ماہ مبارک رمضان، ماہ برکت، ماہ رحمت، ماہ مغفرت مغتو درمیان ہن. یقیناً انو موضوع مغتو اللہ اعمال تھتے ہیں، لہذا ایک دو عمل کی مغتور ہر واجب نماز پتنو دعا برستہنی سے دعا تھی خدمتی مستلاوت تھے بجمز انشاءاللہ ہمیشہ ہر نماز پڑھنیوں نے دعا رضی بجا دیگر عمال ان دعا رضی پتنو مسی خدمتی بیان تھے بجن. سید ابن طاووس سے امام جعفر صادق علیہ السلام کا امام موسیٰ کاظم علیہ السلام جو روایت تھے بجنو کہ ماہ رمضانو اول روزے جو ہری آخری روزے ڈک ہر واجب نماز جو پتور انی دعا اسویتے تلاوت جاتے معصوم سے کسلتے بجنو. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. اللهم ارزقني حج بيتك الحرام في عامي هذا وفي كل عام ما أبقيتني في يسر منك وعافية وسعة رزق، ولا تخلني من تلك المواقف الكريمة والمشاهد الشريفة وزيارة قبر نبيك صلواتك عليه وآله وفي جميع حوائج الدنيا والآخرة. فكن لي اللهم إني أسألك فيما تقضي وتقدر من الأمر المحتوم في ليلة القدر من القضاء الذي لا يرد ولا يبدل، أن تكتبني من حجاج بيتك الحرام المبرور، حجهم المشكور، سعيهم المغفور، ذنوبهم المكفر عنهم سيئاتهم. واجعل فيما تقضي وتقدر أن تطيل عمري وتوسع علي رزقي وتؤدي عني أمانتي وديني. آمين رب العالمين. يا علي يا عظيم يا غفور يا رحيم، أنت الرب العظيم الذي ليس كمثله شيء وهو السميع البصير. وهذا شهر عظمته وكرمته وشرفته وفضلته على الشهور، وهو الشهر الذي فرضت صيامه علي، وهو شهر رمضان الذي أنزلت فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. وجعلت فيه ليلة القدر وجعلتها خيرا من 1000 شهر. فيا ذا المن ولا يمن عليك، من علي بفكاك رخبتي من النار في من تمن علي، وادخل الجنة برحمتك يا أرحم الراحمين. اللهم ادخل على أهل القبور السرور، اللهم اغن كل فقير، اللهم اشف كل جائع، اللهم اكس كل عريان، اللهم اقض دين كل مدين،
اللهم فرج عن كل مكروب، اللهم رد كل غريب، اللهم فك كل أسير، اللهم أصلح كل فاسد من أمور المسلمين، اللهم اشفي كل مريض، اللهم سد فقرنا بغناك، اللهم غير سوء حالنا بحسن حالك، اللهم اقض عنا الدين وأغننا من الفقر، إنك على كل شيء قدير. اللهم صل على محمد وآل محمد. انی دعا سوئتے ہر واجب نماز و پتور رضا تھی یاز انشاءاللہ انی دعا رضیتا خداوند عالمین جو تنی جو حاجات ہم طلب تھے بجا خداوند عالم دمو نشیب سے ازنی انشاءاللہ ہر دعا قبول تھے مجھے مز دعاتم خدایا ہنو ماہ مبارک رمضان یا اصول زیادہ زیادہ سو کنگا مل خیتونی توفیق شزدو یا اللہ خدا کوئی مومن مومنات اسانی دعا رضی نماز پتنی خدایا سنے انیا تمام اعمال و رشف قبول شزدو یا اللہ خدایا ماہ مبارک رمضان یا اصول سید اليون اصول توفیق شزدو یا اللہ خدایا رمضان و صدقیہ بے گناہگارن اس خطا خارن اس تمام چنے بوڑے چنے بڑے گنور افگا در و در شزدو یا اللہ ربنا تقبل منا انك انت السميع العليم. انشاءاللہ ایک ویڈیو موسیقی خدمتیہ ماہ مبارک رمضان نماز خیست نماز کا دعا افطاری وقت جو اعمال چاہتے ہیں سسی خدمتی بیان تھے. خدا حافظ فی امان اللہ.